بلے جان۔ منتوار تئی، باز وشیں شعرے ات تو مئے گلیں چاروکاں اشکنان و مئے چاروک یقیناً باز وش بنت کہ مرچی بلوچی سازاں گوشدارگاں، لائیو چارگاں ہم پروگرام ءَ۔ ما اے یک جست ءَ کنیں کہ مئے انوگیں وھد ءَ کہ نوکیں ساز آہگ ءَ آں، بینجو یا ہارمونیم یا دگہ، انو چشیں وھد ءَ چشیں مردمے ہست کہ آ پیسرا کیا جوڑ کتا، بلوچستان ءَ یا دگہ جاگے یا ادا کہ تو نشتگ ئے، تمبورگ یا سروز؟ بلے سروز بیتا، نامانی اڈ کتگاں، تمبورگ سروز کنت استاد الو۔ پاکستان توکا۔ اے سروز، تمبورگ، اے دو استاد الو اڈ کتگاں۔ واڑی بیتا ما زبردستیں۔ یعنی نام سازی بیتگ و اے نقاشی بیتگ۔ آئی ءَ چہ گڈ، یعنی آنی باز ادا کتا پدا، باز اڈ کنگیں۔ بلے ادا بنیاد ہما ایں۔ سروز یا تمبورگ کہ دارے گوما کہ جوڑ بی، آ کجام کجام دارانی سرا ایشی ءَ جوڑ کناں، کجام دار شر بلے دار کہتے یا دارے کناں تے کنر، کنر سرا ہاں اڈ بی، یا دارے کناں پارپوک، پارپوک سرا ہاں اڈ بی، دارے کناں چنال، جی۔ آ چنال سرا ہاں اڈ بی، یہ دو تمبو دار آئے۔ چہ گڈ چشاں بمباڑ ممباڑ آنی اڈ کنگاں، بلے نی یہ وڈگی چیز نہ۔ کجام گیشتر مضبوطیں یا آئی ءَ وھدے شما جنگ ءَ آئی ءِ توار وشتریں؟ کجام دار؟ یہ ہرتیں داراں توار وشیں، کنرے وشیں، پرپکے وشیں، چنالے ہم وشیں۔ یہ مٹیاں داراں یہ۔ انچو شما زانت کہ ہمک سال ماں کراچی جلگہیں شہر ءَ بلوچانی یک روچے دارگ بی، 2 مارچ ءِ نام ءَ۔ اودا مزنیں مزنیں مراگش و دیوان بنت و ملک ءِ کنڈ کنڈ ءَ چہ گشندہ و سازگر کاہاں۔ چوشیں اگاں دیوانے ءَ شمارا دعوت دئیگ بہ بی، یا ٹی وی ءِ نیمگ ءَ چہ، وش ٹی وی ءِ نیمگ ءَ، ادارہ ءِ نیمگ ءَ چہ، شما اتک کنئے و گشت کنئے؟ ولے ما اتکنیں و گوشت کنیں، ہو، بلے مئے یعنی شمئے حساب کتاب مئے ہاں پدا غیر بیتیں، شمئے پدا 2 منٹی، 3 منٹی، 2 منٹی، 3 منٹی مئے کار نہ بی۔ نہ، مارا مئے چاروک بلوچی ءَ باز انگتا مئے بلوچی دیوانی گوش بدارک، ما شعر ما شما بدیریں، مئے کپ مکنیں، ما باید بجن، می پوری بجنیں۔ نی چوشیں پروگرام شما وش ٹی وی بلکن زرت نہ کن۔ ما نی پورا شعرا بجنیں، کپ بکنیں، پدا مئے ساز پدا دیما برگ لوٹیں۔ نوں ما گڈسرا ترا چہ دزبندی کنیں کہ ما تئی شعر لہتے اشکناں، تو مئے گوشداروکاں انچیں سوتے کہ آ بلوچی ءَ، چونکہ ما وت شعر نبشتہ کناں، شاعری گیشتر مردماں دوست باں۔ شمئے پیمیں کہ پختہ کار و زانتکاریں مردمے کہ کلاسیک ءَ سرپد ایں، ما گوشدارگ لوٹیں، چارگ لوٹیں کہ شما سوتاں چون گوشئے۔ سوت واللہ۔ سوت آ چیزے کہ سوت تا ہر نمونے سوت ہستیں۔ سوت درہاں یک نہ انت، تو سوتاں توکا عاشقی ہست۔ انو تو سوت ءِ گپا کنگا، مئے گلیں گوشداروکانی چم ٹی وی ءِ نیمگا چارگا ہاں کہ کدی تو کجام سوتا گوشے کہ آ گوش بدارنت، تئی پیمیں زانتکار و پہتہ کاریں مردمے دپا چے۔ من سوت نے، بسے سوت نے، ہما مردم اللہ تو فرمائش کنتے، من یہ سوت شر، من فرمائش کناں۔ تو فرمائش کن۔ منی فرمائش ہے۔ منی دل پہ مدک کا بندے۔ بلے جنانی۔ آفرما۔ باز وشیں سوتے ات و باز مارا دوست بوت، منی دلا پترت۔ و باریں من کجام کجام ترانگا کپتاں۔ مئے گلیں گوشداروک، چاروک چارگا ہاں، گلیں چاروکاں شما گپ و تران گوشدارگا بلوچی زبان ءِ نامداریں کلاسیکل گشندہ حاجی احمد ءِ کہ ما آئی ءَ گوں گپ و تران کنگا ایں۔ نوں ما گڈسر ءِ نیمگ ءَ رویں کہ ہر یک درچکے کہ مردم کشی تو آئی ءِ ہیال ہمے بی کہ اے درچک شاہ و بر بجاں، آ وتی کشا دگہ نیالے بودینی۔ شما کہ اے لین ءَ اتکگ ءُ گوشگ ءَ ئے، آیا تئی چوشیں چکے، نماسگے، تو آیا سکارینتہ یا چوشیں واہگے ہستے کہ آ دیما بیئیت اے لین ءَ؟ اناں، منی چک انی پرچے کہ اے ملک ءِ توکا اے لین توکا نہ دیرانت، دیما خدا بزاں بلکیں آ کہ دیریت ہاں۔ ما ہم گونڈ بیتیں، مئے پیرکاں ہمے دندا بیتا، گون بیتا۔ ہاں۔ اینچو چک نماسگ توکا ما زورتا۔ حتما اے چکے نماسگے پاد کئے۔ اونگو زانگ نبی، بلے ما دندی چک نماسگ وتی تعلیم نہ داتگ اے چیز توکا۔ ما شی بلے وانا وتی وانگی سر دیما رواں۔ بلے تو چو وت چو واہگے نہ داشتگ کہ تو یکے بسکارینے؟ من بلے واہگ ہست، من بچلکے ہست، منی وتی ہم نام ہے۔ ماشاءاللہ۔ منی مستریں بچک چوک ہے۔ من لوٹوں کہ اشیا وتی جاگہ جامشین بکنوں، برادیں۔ دنت من نہ کتا، بلے وانگ ہے، بلے وانگ کے سوادی چیزے بیتے۔ و پدا منی بروں، اگر اللہ سلامت بکن، من پدا بروں، نے تعلیمی پدا پارسی دیونے کہ پدا شعراں پارسی لکھتگاں بزانتے و وانیت بجنتے و۔ نوں ما گڈسر ءِ نیمگ ءَ رویں، مئے گلیں چاروک دیوان ءَ چارگ ءَ ہاں۔ تئی چوشیں کلہے، پیغامے کہ تو بلوچ راج ءَ دئیگ لوٹ ئے کہ دنیا ءِ تہا ترا چارگ ءَ ایں وھدی؟ گوشت کنے کہ آؤکیں وھدا مطلب اے موسیقی ءَ گوں مردم ہمگرنچ بہ باں یا بلوچی ءَ، بلوچی ءِ واستہ اے دیمرئی بوت کن یا تو تئی جند ءِ خیال مارشت چی اَنت؟ منی خیال ما نہ بیا ما پرچی کہ ما ادا کو لوٹ یا کہ ما فرمائش کن، دعوت کن، تے ما شاعری منا بجن بدے، ما شاعری دندی نہ کتا آ جاگہ۔ بلے ما وتی دل وشی ءَ جتا، دگہ من دگہ شاعری چشیں شاعری نہ کتا، بلے اشیں یکے گوشی ما ہمیش بی بیا ما شما فرمائش کن، شاعری ما بجن بدے، ما دل گوش بیں، ایشی ما جتا جنوں۔ تئی باز باز ما منتا گریں کہ تو مئے دیوان اتکے، مارا وتی گران بہائیں وھد دات۔ یک رندے پدا من تئی منتا گراں۔ باز باز۔ سلامتی۔